خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى 8-سېنتەبىر ئافغانىستانغا قوشنا بولغان پاكىستان، ئىران، تاجىكىستان، ئۆزبېكىستان ۋە تۈركمەنىستان تاشقى ئىشلار مىنىستىرلىرى بىلەن ئۆتكۈزگەن يىغىندا ئافغانىستانغا 3 مىليون خىتاي ۋىرۇسى ۋاكسىنىسى بىلەن بىرگە 31 مىليون دوللار قىممىتىدە ئاشلىق، دورا ۋە باشقا ئېھتىياجلىق بۇيۇملارنى ياردەم قىلىدىغانلىقىنى ئېيتتى. ئەھۋالدىن خەۋەردار مەنبەلەرنىڭ بىلدۈرۈشىچە، ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن فېدېراتسىيە خىزمەتچىلىرىدىن خىتاي ۋىرۇسىغا قارشى تۇرۇش كۈرىشىنىڭ بىر قىسمى سۈپىتىدە ۋاكسىنا ئەملەشنى تەلەپ قىلىدىغان بىر مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويماقچىكەن. خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى NBC تورىنى ئۆز ئىچىگە ئالغان چەت ئەل تاراتقۇلىرىغا ئوچۇق خەت ئەۋەتىپ، خىتاي ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقان بىر پەيتتە، 2022-يىلى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى تارقىتىش پىلانىدىن ۋاز كېچىشكە چاقىردى. گوللاندىيەدە ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىسى تىك توك ئۈستىدىن سانلىق مەلۇمات بىخەتەرلىكىگە خىلاپلىق قىلغانلىقى سەۋەبلىك 6 مىليارد ياۋرولۇق ئەرز سۇنۇلدى. بۇ ھەقتە ئېلان قىلىنغان باياناتتا، تىك توك سانلىق مەلۇماتلىرىنى نامۇۋاپىق بىر تەرەپ قىلىدۇ، ئېلان مەزمۇنىدا نامۇۋاپىق ھەرىكەت قىلىدۇ، زىيانلىق مەزمۇنلاردىن يېتەرلىك قوغداش بىلەن تەمىنلىمەيدۇ ھەمدە ئابونتلارنىڭ شەخسىي ئۇچۇرلىرىنى خىتاي ۋە ئامېرىكا قاتارلىق دۆلەتلەرگە ساتىدۇ، دېيىلگەن. ئېۋېر گىۋېن ناملىق يۈك پاراخوتى 3-ئايدا 6 كۈن تۇرۇپ قالغاندىن كېيىن، پاناما بايرىقى ئاسقان يەنە بىر يۈك پاراخوتى سۇۋەيش قانىلىدا لايغا پېتىپ قېلىپ، قاتناشنى پالەچ ھالغا چۈشۈرۈپ قويدى. سۇۋەيش قانىلى ئەمەلدارلىرىنىڭ ئېيتىشىچە، كونتېينېر پاراخوتى قانالدا توختاپ قالغان بولۇپ، بىر نەچچە سائەت قۇتقۇزۇش خىزمىتىدىن كېيىن ئەسلىگە كەلگەن. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن تالىبانلارنىڭ خەلقئارادا ئېتىراپ قىلىنىشقا ياكى قوللاشقا ئېرىشىشكە لايىق بولۇشى كېرەكلىكىنى ئېيتتى. بلىنكېن ئامېرىكىنىڭ گېرمانىيەدىكى ھاۋا ئارمىيە بازىسىنى زىيارەت قىلىپ، گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرى خېيكو مائاس بىلەن كۆرۈشتى. يىغىندىن كېيىن ئىككى مىنىستىر شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى، ياۋروپا ئىتتىپاقى ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئەمەلدارلىرى، شۇنداقلا 22 دۆلەتنىڭ ئىشتىراك قىلىشى بىلەن ئافغانىستان تېمىسىدا سىنلىق يىغىن ئاچتى. تىۋىتتېر چىراي ئىپادىسى، يەنى ئېموجى ئارقىلىق ئىنكاس قايتۇرۇش ئىقتىدارىنى تۇنجى بولۇپ تۈركىيەدە سىناق قىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. فورد شىركىتى ھىندىستاندا پايدا ئالىدىغان ۋە سىجىل ھەل قىلىش چارىسى تاپالمىغاچقا، زاۋۇتلىرىنى تاقاشنى قارار قىلدى. ئىگىلىنىشىچە، ھىندىستاندا سېتىلىدىغان ماشىنا ئىشلەپچىقىرىش ئۈچۈن قۇرۇلغان زاۋۇتنىڭ تاقىلىشى 4000غا يېقىن خىزمەتچىگە تەسىر كۆرسىتىدىكەن.